بسم الله الرحمن الرحيم قل يا أيها الكافرون لا أعبد ما تعبدون ولا أنتم عابدون ما أعبد ولا أنا عابد ما عبدتم ولا أنتم عابدون ما أعبد لكم دينكم ولي دين بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين بسم الله الرحمن الرحيم ألف لام ذلك الكتاب لا ريب فيه هدى للمتقين الذين يؤمنون بالغيب ويقيمون الصلاة ومما رزقناهم ينفقون والذين يؤمنون بما أنزل إليك وما أنزل من قبلك وبالآخرة هم يوقنون أولئك على هدى من ربهم وأولئك هم المفلحون وإلهكم إله واحد لا إله إلا هو الرحمن الرحيم إن رحمة الله قريب من المحسنين دعواهم فيها سبحانك اللهم وتحيتهم فيها سلام وآخر دعواهم أن الحمد لله رب العالمين وما أرسلناك إلا رحمة للعالمين ما كان محمد أبا أحد من رجالكم ولكن رسول الله وخاتم النبيين وكان الله بكل شيء عليما إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على سيدنا ومولانا محمد وبارك وسلم وصلوا عليه سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين بسم الله الرحمن الرحيم الله أكبر الله أكبر لا إله إلا الله والله أكبر الله أكبر ولله الحمد ایک دفعہ سورہ فاتحہ آتے ہیں دفعہ سورہ اخلاص کا ملک کے درد پاک پڑھتے ہیں مخدوم صاحب نے ہوا تارے حضرات ایک مرتبہ سورۃ فاتحہ بھی پڑھ لو اور 3 مرتبہ سورۃ اخلاص بھی پڑھ لو دکھال میں نکال بھائی
اچھا، اللہم صلی علی محمد وعلی آل محمد واصحاب محمد وازواج محمد۔ میرا کریم اللہ یہ نوکری قبول و منظور فرما، یہ تمام محفل دا ثواب علماء کرام دی آمد انہاں دے تقاریر میرے ٹوٹے پھوٹے الفاظ یہ ساری نگیانہ برادری دے جتنا مومن مومنات ٹر گئے انہاں واسطے ثواب پہنچینے ہیں، قبول و منظور فرما۔ خصوصی طور تے ماہر نور سمد صاحب، حاجی اختر حسین صاحب، ماہر عابد حسین صاحب اور جملہ مرحومی امت مسلمہ، میرا اللہ سارے دی قبر نور والا بنا دے۔ عزیزم حضرت حافظ قاری محمد محسن عباس قادری صاحب دی اور جملہ معاملین اہل علاقہ دی اس محنتوں اپنی بارگاہ وچ قبول و منظور فرما۔ ساڑا باہنا ساڑا بولنا قبول و منظور فرما۔ ان آسمان دے صدقے خصوصی طور تے دعا فرمیسو میرے بیٹے مخدوم ناصر قریشی صاحب دے دوست ہیں، ساڑے بیٹے ہیں، انتہائی عزت مآب جناب چودھری محمد طاہر بلال سعود صاحب ملتان والے، خصوصی طور تے اس محفل وچ آئے مہمان بن کے مالک انہاں دی آمد نو بھی اپنی بارگاہ وچ قبول و منظور فرمائے، انہاں دے کاروبار وچ برکتاں عطا فرمائے، اور تمام حضرات دعا فرماؤ جڑے بے اولاد ہیں اللہ سب نو اولاد عطا فرمائے۔ حضور میاں عبد الخالق صاحب بہت پیارے انداز وچ بیٹھے رہ گئے، اللہ انہاں نو اس طرح عطا فرماوے، آستانے نو کامیاب فرماوے، سب مجمع دی خیر فرماوے، ساؤنڈ والے مومنین سب دی خیر ہوئے۔ نقیب ملت حضرت شفقت میری واسطے دعا کرو اللہ دے قلم وچ قدم وچ اللہ پاک برکتاں عطا فرماوے۔ یا اللہ ان دے آنسواں دے صدقے اساں سارے دی محفل قبول فرما، آمین آمین برحمتک یا ارحم الراحمین۔ تساں سارے حضرات نو پاک محفل بہت بہت مبارک ہوئے۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔